ሰላም ጠና ሀብና ዘካበርኩም ተመልከትና ካም ሐራ ሚዲያ ኮርፖሬሽን ፈኖ ቋንቋ ትግርኛ ጋሻ ሒዝናልኩም ቀሪብናለና ጋሻና አይተ ሙዝ ገብረ ህይወት ይባሃሉ ሰብአዊ መሰል ተኸራኸሪ ናይ ሰላም አምባሳደር እዮም ናብ ጋሻና አይተ ሙዝ ንሓልፍ ጽቡቅ አይተ ሙዝ ጋሻና ሆንኩም ኣብዚ ቴሌቭዥን ኣምሓራ ስለመጻኹም ብተመልከቲ ስም ነመስግን ናብ ፈላማይ ሕቶ ንእቶሞ ግብሪ ራዕዲ ሰላም ከምዘይደሊ ዝተፈላለዩ መርኣያ ኣለዉ ሞ ኣብ ክልል ኣምሓራን ዓፋርን ኩናት ይውልዕ ኣሎ ሞ እዚ ሰላም ከምዘይደሊ ሓደ መርኣያ እዩ በዚ ዓይነት ሓሳብ ኣለኩም በዚ ብመሰረቱ ኣሸባሪ ህወሓት ካብ ዝተመሰረተሉ ጀሚሩ ሕማቅ ነገር እዩ ሰርሕ ኩሉ ግዜ ሓንቲ መዓልቲ ጥዑይ ሰሪሐ ይፈልጥን ምትንኻስ እዩ ስራሑ ኩሉ ግዜ ተተናኮይሱ ንህዝቢ ከወድእ ትግራይ ጥራሓ ክትርፍ ብኩናትን ብጥምየትን ፅልአትን ምስ ጎረቤታታት ዳፃሊኡ ናይ ትግራይ ህዝቢ ምስ ኤልትራ ኣሕዋትና ምስ ዓፋር ኣሕዋትና ምስ ኣምሓራ ቤተሰብና ኣፃሊኡ ሽጋዕ ዝሞት ብናይ ሰብ ብናይ ትግራይን ብናይ ካልእ ደም እናነገደ ክንከብር እዩ ዝደሊ ኩሉ ግዜ ርኢኻዮ እንተኮይኑካ ኩሉ ግዜ ንስኻትኩም ዘይተፈጠርኩምሉ ግዜ ካብ 1967 ዓመተ ምህረት ጀሚሩ ናይ ትግራይ ህዝቢ ኣብ ስቃይ እዩ ኩሉ ግዜ ኣብ ፅልማት ኣብ ስቃይ እዩ ጎረቤታት ኣምሓራ ይኹን ዓፋር ኣሸዑ ጀሚረን ኣብ ስቃይ እየ ነረን ንሱ ዝዘርግሖ ሓዊ ምስ ዝለኮሶ ሓዊ ስለዚ ህወሓት ኣሸባርነቱ ህዝቢ ዘይኮነስ ካብ ቀደም ጀሚሩ ናብ 47 ዓመት ዝኣክል 8 ህዝቢ ኮይኑ ኣሎ ዝኣክል ናይ ሽብር ስራሕ ይሰርሕ ምስ ኢትዮጵያ ክሰማዕ ኣይደልን ምስ ጎረቤታት ክሰማዕ ኣይደልን ምስ ትግራይ ህዝቢ እውን ክሰማዕ ኣይደልን ስለዚ ናይ ትግራይ ህዝቢ ኣብ ማእኸል ሓዊ ገይሩ ሽግር ዝፈጥረሉ ዘሎ እዩ ስለዚ ትግራዋይ ናይ ትግራይ ህዝቢ ናይ ህወሓትን ሓደ ኢና ዝብል ዓለም ኣለዎም እዚኣቶም ኣይኮነን ግን ናይ ትግራይ ህዝቢ ቀደም ዝነበረ ንሽሓት ዓመታት ህዝቢ እውን ዝነብር ዘሎ ንድሕሪ ህዝቢ እውን እናተዋለደ ክነብር ዝኽእል ህዝቢ እዩ ናይ ትግራይ ህዝቢ ህወሓት ግን ዝጠፍእ እዩ ብሓፂር ግዜ ዝጠፍእ ፓርቲ እዩ ወይ ከዓ ዝኾነ ሽፍታ ስጋዕ ዝኾነ እዋናት ብሓፂር ግዜ ክጠፍእ ዝኽእል ሽፍታ እዩ ስለዚ ኮነ ኢሉ ንራዕዲ ዝጅምሮ ንትግራይ ህዝቢ ንክውድእ ትግራይ ጥራሓ ንክትርፍ ብዝገብሩ ኩነታት እዩ ራዕዲ ካብ ቀደም ጀሚሩ ንሕና ቆልዑት ኮይኑና ኣብ ገዛና ዝሰርሖ ዝነበረ ኢትዮጵያ ፅልኣት ናይ ትግራይ ህዝቢ ፅልኢት ዝነበረሉ ስለንፈልጥ ኣብ ገዛና ይሓድሩ ይውዕሉ ስለዝነበሩ ካብኡ ጀሚሩ ሕማቅ ዘለዎም ሓሳብ እዮም ካብ ቀደም ጀሚሩ ኣብ ክልል ትግራይም ዘለዎም ካብ ክልል ትግራይ ወፃኦም ዘለዎ ውድባት እንታይ ንምግባር ኣለዎም እዚ ሓድሽ ማሕበራዊ ፖለቲካዊ ስርዓት ንምፍጣር ይከኣል እዩ ህዚ እውን ኮ ናይ ትግራይ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ፓርቲታት ኣለዉ ናይ ትግራይ ፓርቲታት ኣለዉ ንምሳሌ ኡ ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ኣሎ ትግራይ ብልፅግና ፓርቲ ኣሎ ዓረን ኣሎ ረኣይ ፓርቲ ኣሎ ካልኦት እውን ክህሉ ይኽእሉ እዮም ብዙሓት ፓርቲታት ኣለዉ ህዚ ስለዞም ፓርቲታት እዚኣቶም እኮ ሕወሓት ጥራሕ ኣይኮነን ትግራይ ፓርቲ ክኾን ዝኽእል እዚኣቶም እዮም ድኦም ትክክለኛ ኢትዮጵያውነቶም ዝኣምኑ ፓርቲታት እዮም ተፈጢሮም ዘለዉ እቲ ምፍጣርናቶም ብጣዕሚ እየ ዝሕጎስ ኣነ ምክንያቱ ሕወሓት ኣነ ጥራሕ እየ ንትግራይ ህዝቢ ወኪል ዝብሎ ዝሉ ዝነበረ ይፈርሰሎ ማለት እዩ ስለዚ ኩላትና ናይ ፖለቲካ ኣባላትን ጥራሕ ዘይኮንና ስቡልካ በዓልቲ በዓልትና ብላዕ ምንኻስ ጥራሕ ዘይኮነስ ንትግራይ ህዝቢ ነፃ ንክወፅእ ትግራይ ነፃ ንክትኮን ኩላትና ክንሰርሕ እዩ ዝግበአና ዘን ዘለዋ ፓርቲታት እውን መንግስቲ እውን ተደጋጊፍና ህብረተሰብ እውን ነጋዲኡ ምሁሩ ወጣቱ ኣዛውንቱ ኮይንና ክንሰርሕ ንግበአና ንትግራይ ስለዚ ንትግራይ ህዝቢ ኣስቸጋሪ ዝኾነ ውሽጢ የእትይዎ ዘሎ ህወሓት ኣብ ፀላም ብዝህዚ እዋናት በተለይ ዝሰልጠነሉ ዘመን መብራህቲ ዘይብሉ ስልክታት ዘይብሉ መጥሓን ዘይብሉ እኽሊ ሽመት ዝብላዕ ዝስተ ማይ ዘይብሉ ትምህርቲ ቤት ዘይብሉ ጥዕና ዘይብሉ መድሓኒት ዘይብሉ ግዜ የብፅሕዎ ዘሎ ብማን ሰበብ ብበዕሉ ክፈልጦሎ ናይ ትግራይ ህዝቢ እዙ
زوما بزي منغس توشقوم زلو عم منغس ني منغس زمسلو حماق زاربو طبوق تزا بوق تزاربا نه واحد زوقس نا ميديا خيقرب حواحد كيقوم زغبرو ناي منغس زمسلو سباتون خغالو زيكبا حواحد راح يكون نا حواحد زفلفولو معات اللو بزي فلفيلو حادقوم معاتي فلفيلو عسران شو عتن عامت باربعان شو عتن عامت معاتي فلفيلو معات وياني يفلفيلو معات ليبا يفلفيلو معات حرادي قتالي يفلفيلو سلازي نزيوم ببوليتيكان بأسدادراون بما حراون كوي غيرنا نتغراي حزب نصح نوص يغبا نزوم ليابو هو حز فلفلوم نمنغس خامقمال ام منغس تصقيوم زلو سبات جن خغالو صيوم زغبوم اسو يتصقم زلو تاناي بلصغنا غبئ سرح زنبر زيتاتي نياتون تي بارتي تناي تغرا زلو بلصغنا يكون بكالي زلو بارتيون تنكيرن خدا كالي يون تبلصغنا باعلو فيدرال بلصغنا زخونه بعلون تنكيرون خد صبوق غباي تخايدو قدما صبوق مريچا تخايدو صبوق مرغاف وون تغيرو صبوق ادغت وون تغيرو صبوق اسبات وون تمريصم صبوق يتخايدو سلازي كمزي كوين ايو تي ناي فيدرال بصغنا ناي فيدرال منغستن ناي تيغراي غيزيو استرادر منغستن ناي تيغراي بوليتيكا بارتاتن تدراجو تهبرت سبن تدراجو نيتي تيغراي نصان خطوتس مثاليو تيغراي طرح يكونتن ነጻ ተወጽ አላማጣ ነው ወጽ ነጻ ይወጽን ኮሮም ነጻ ይወጽም ኻሊ እና አበርገለታት አብ አፈራት ወንዘሎ ቦታት ትንኮሳ ይፈጠር ዘሎ ዚ ድርጅስ ስለዚህ ንሳተን ጥራህ ሊኮንስ ውስሩ ትግራይውን ነጻ ተወጽሎ አዩ በቃ ትንኮሳ ፈጥሮሉ ዘሎ እንታይ መስለካሳሚ ታሽሙን ምግባር እዩ በቃ ጭንቀት አመጥፋው ጊዜ ስለዚህ በጽሐ ጽምብላሊ ትፈልጥ እንደሃ ጽምብላሊ ክጮን ቆንቶለ ናብሃዊ አትባሉ ዘዓበደ ኸልዊ ናማኸር ሰቢአቱ ወህውህና በለ ዘዓበደ ማለት ከሙ እዮም ዚያቶም ዘዓበደ ኸልዊ እዮም ዚያቶም አብ ክልል ትግራይ ሐድሽ ፖለቲካዊ ማህበራዊ ስርዓት ንምፍጠር ማን ታይም ግባርለው ዝምልከቶም አካላን ታይም ግባርለው ምን ኸነግረካ አብ ትግራይ ዘለው ድባት ክትብል ናቶም ሳቶም ጠፍጢፎም ሰርሕዎም እዮም ናቶም እዮም አወጻ ዘለውን ጽቡቃት ኢትዮጵያውያን ተጋረለው ዝበዝሑ ከአናቶም እዮም በአታቶም ተጠፍጥፎም ተሰርሑ እዮም በአቶም ተፈልፈሉ እዮም ፍልፍዝ ብለካለሁ እኮ ደርሆን ቁላሊሓት ክትፈልፍን ተላ ናይ ደርሆ እዮም ደርሆ ኮይና ያትወጽታን ቁላሊሕ ካብታሽ ሞጽያ ስለዚህ ሳቱም ተፈልፈሉ ወመለው ግን ግባር ዝግባ አለው ግባር ዝግባ እንታይ እዩ እተን ካምዝ ዝበሉ ከዓንተዎ እተን ኣብዚ ዘለዋ ጠንካራ ናይ ትግራይ ፓርትታት ተደጋጊፈን ሕብረተሰብ ተደጋጊፉ እውን ምስን ጎረቤት ዘለዋ ምስ ኣምሓር እውን ምስ ዓፋራት እውን እንታሽሙ ዝኽክብ ተገይሩ ጠንካራ ዝኾነ ተገይሩ ንሕወሓት ከጥፍኦ ዝኽእል ንወይ ትግራዋ እዩ ክነግረካ ትግራዋ እዩ ከጥፍኦ ዝኽእል ንሕና እኮ ህዝባዊ ሰራዊት ኮይንና ካልኦት እውን ዘንዶ ሰራዊት ኮይኑ ነይሮም ኣብዞ ሰራዊት እውን ዝበሃል ነይሩ 17 ዓመት ኣብ ትግራይ ትግራይ ጠሊሎም ከይሕዝዋ ዝገበርና ሓደ ንሕና ኢና ሓደ ዝለካሎ ተጋሩ ኢና ነርና ቁምጣላ ተኻዲና ምስኣቶም ናብዝኣቶ ዋና ኣቶና ንወቐም ነርና ነጥፎኦም ነርና ግን ኣጋጣሚ ኮይኑ ክጠፍኦ ይከኣል ዞም ሰባት እዚኦም ህዝቢ እውን ህዝብ ንጥፋእናቶም ቀሊል እዩ ሓደ ሰብ ፀሊእዎም ኣሎ ክነግረካ ሰብ ፀሊእዎም ኣሎ ብኻሊእ ደረጃ ሳሚ ትግራይ ይጥሙ ይጎየም ዘለው ይወድኡ እም ዘለው 300 ሺህ ወጣት ሞይቱ እዩ ኢሎም በረዲኦም ተዛሪቦ በቴሌቪዥንም እም ተዛሪቦ ክብር ኮ ይወድ ሰብ ተረዲ ኳር ክብር ካብ እግዚአብሔር ቀጽሉ ሰብ ይክብር ምድረ ማሐደራት ተባለ ስለዚህ ንወድ ሰብ ግን ቢሚዲያ ከምዚ ደቁ ሞይተመሎ 300 ሺህ ጥራ ሃይኮን ማዓት ይሞይቱ ነግረካ
سقع دبرسينا سقع طارما بر زبصحو تغارو بوتاو زي يفلطو اكابي زي يفلطو كندي ام فوديو ودي انت يترفا ودي شوارو يتبصح ودي صولت كبر الليلن كاب عند حار تدولكو يلن ود خايم يلامني خونا تاشمو سمنجس الناس زرروكو يرخبني يرم سودي منياتون كمصو يحسن نير قالو تو ونحيزو نخمص يحسن نير ان تغراواي نصان خوت كلنا تغارو حادئنا هنكون زلنا ام منجس زله يكون ابكالي زله يكون زوم كاباناي بلصغنا كابا سخادنو ناي منجس خادنا كابا خادينو وشطوم كن كالي زكون حوحت فلفلوم سبات كرومو يغبا نابزن بارتا توديوم كله خستاخلو زخل نا بارتا تطاميركايو ويك انا بكالي نغر ناب حدنت تطاميركايو سلازي زوم سباس يوم تزي طف يوم تغراين ايتيوبيا سلام كتركب يتغلى سلازي تاي تجميرو لهزي ناي تغرا حزبي كبيبوم يوم حيزو مايرو حاده سب كيوتس ناب سدت ناب الترا خيقد ناب محاره ناب حاره خيقد ناب عفار خيقد حزغن تهزب انبيل وم يوصلو بمعل تخل تشح 3000 ناب سقوطا يكون ناب عفار ناب قوبو ياتلو تغراوي عين ديليكم من بال جميرو يبعلو اطميكم نايخوم اصلميتكم نايخوم قتيلكم نايخوم بيسمنا وديكم نايخوم يلو غديفو وم يوصلو ስለዚህ እዚ ኮንትሮል እንታይና ንገብር ዝግባ እተነብ ዘሉ አውድባት ፖለቲካው ድባት ናይ ተጋራ ናይ ትግራይ ከይደን ንቲ አብ ትግራይ ካብ ትግራይ ተፈናቀሉ ዝመጽ ዘሎ ናአታቶም ጤሱ ዝመጽ ዘሎ አይንዴል ኮሚኒ ዝመጽ ዘሎ ምስ ኢትዮጵያ መንግስት ሆይኑ አብ ቆቦ ከይዱ አብ አፋር ከይዱ ካሊ ቦታውን አብ አገው ይሁን አብ ጎንደር ከይዱ አብ ኤልትራውን ከይዱ ቀበል ይግባ نحن هون كلاتنا زين اي منجس تحالف النتر حيكون ناي كلاتنا تغارون حلف ناي بعل حافتي ناي مهور ايز حلف الناس اب كل تگراي حدش مصاي زونه تگراي نمفطر ودبات دياسبورات حزب تگراي اب اديس ابام اب كالوتم زنبرو تغارو انتي مغبار لو كاب حوحات نصا زونه تگراي نمفطر من كان من تاي مكبر لو بزنتاي حسب زلم هو تجميركو هذه تجميركو خمس زبلكايو تجميرو بحال المنبر بحال زنبر زنبر حزبي توالد ايو تزامد ايو تغامد حزبي ايو نغرغن زوم سباس ديوم زوم اشبر زبحال يوم فلال يوم نيرو اي امحار حزبن اي عفار حزبن اي ناي تغرا حزبن السطر حيكوننكو اب كللاتكو ኦሮሚያን ሶማሊያን ኮዋጉ የሞኩዮ በንሻጉልን ማሐራን ኮዋጉ የሞኑ ሐና ጥራ አይኮነን ካልኦቷ ወሰን ደቡብን ኦሮሚያን ኡን አዋጉ የሞኩ ሮሚዮ አይኮነን ለምንበር ስለዚህ እዚያቶም ማሐራይን አምሐራን ትግራይን መባአስ ሁሉ ጊዜ ዓለማው ሁሉ ጊዜ እንታ ይገብር ዘሎ ህብዝ በግን ህዝብ ذش عامت صنح خمت عامت ذولك حزب سلا زغود وانات بحادي يخنبر زغبا هذون بحادي يذنبر زلو نيوم ورحتا تي غبركو ايو تسدد خمت سلز قبول وزلو بتعامز غرمكا سلازي هذون غبار زغبا حدا ان حنا بي امحران تگراين قدم يلنا زق قمنا يوم كوميسات لو با انا زي كونس تهزب بعلو توالد تزامد بحادي سلاز غنا سلاز فالطون باهلون هيمانوتون جگننتون و سلازي فالت بحادي من بارز خل كله ما نمساوي الا بحادي خنبر يهزون بعلو بمنم عيني هاي تطرطر ازو ما شبر سيوم مستطفو مطفاهم كعي يترفن اطفو يوم بحاد سير جيز اطفو يوم هنياتون زخندو زي 14 عامة ناي تقرأي هزبن ناي محارة هزبن ناي عفار هزبن مودة انا ايتبقها تبقان مبتتان زغبرو سيراتات خشفي وحاتير معلتي نغرغن خغبار زغبا خانيو ابزين حنا مسرح غبا ابزين بعلت بعلتنا كام نقر ناي تغرا حزبي نصان خوت مغبار مسامحار حواتو بيسبو كنبر مغبار مس عفار بحاد نخنبر مغبار
مسئل ترى حزب حوات زقوانا حزب حادن قنبر مقبار كالي حاون كام متقياش كالي بنزين اتخاء زويت سبزين خطس على كام مقبار نقرار مقبار ناي كلاتنا حلاف النتي ناي كلاتنا هزو نبزي جمرنا يلو بشمقلنا درجة وخالي درجة ونجمرنا يلو نحنا بزي قداي نقتصال لنا نحنا تنات راح يكونن زناي منغستون ايد كل والله بعبي يقع عبي بايتيب يلا تنانا بحاله خويننا ايتيب يهن عبي ازقبا سلازي هزوون كن مستو منغستي خويننا حانت ايتيب يهن قتل وانا انا خنسر حزقبا انبي فحفح زبلت نقل اميدا خيت ميديا خيتو نقل انتاشمو خيتو نقل خيتو اروا نقل سلام خيتو الزبل هما التجارز اللي ورلو كام نجار يون كام مورات يون كاب كالوتون كاب ميديا تون زلوا ولا أقل أقل قبل سلا ذي اللي ناي هج سب سلا تقوم كي أنا غير كارلو سلا ذي زيتات قديفنا إثيوبيا سلام تقوم الله إثيوبيا وزخون التجراي وين تعبيلو سلام تقوم الله زوجي استات زي تطأو زبل الله خوني تاتنا نحن فتر ذلنا سلا ذي أفتي مككركم شنو قوين خويننا أب منجست مس منجستون قن خوينا أبزلنا خالي شرحت حتى يصرحنا مس مكلا خياون خوينا إثيوبيا أبا إثيوبيا نخد كون صريت تجري مالت تجري صريت مالت سلام دخون التجري زم شفاتو زياتهم الشبر تيات زياتهم زي بالله تجري كم تناي كدم زين بارة الله تجري نخد كون إيه أنا زمننا سلام كون إيه ترى ترى أي تموز قبرهوت أبزي تلفزيون حرة قشاهم سلز مزحو بتمل كتسب نمسكن علوني مسكن ثاني زخبركم تمل كتنا كام حرا ميديا كوربوريشن فنو قوانقوا تقرينيا مسكاشنا ايتموز قبريوت زنبرنا تسانحيت زي مسلنيرو سلام